الله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا وملجأنا ومأوانا وهادينا ومهدينا ونورنا ونور أجسادنا ونور أرواحنا ونور حياتنا ونور مماتنا ونور أولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور يميننا ونور قدامنا ونور إسلامنا ونور ربنا سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وخطابه المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وبارك وسلم عليه. برادران اسلام، پیارا مسلمان بھائرو، عزیز دوستو، اللہ تعالی جل جلالہ امن والہ ارشاد فرمايو: قل ان کنتم تحبون اللہ، اے پیارا محبوب نبی صلی اللہ علیہ وسلم، اوہاں فرمايو۔ ماڻهن کي چئو ته جيڪڏهن توهان الله تعاليٰ جل جلاله امن واله سان محبت ڪرڻ ٿا چاهيو، اوهان جي الله سان محبت آ ته فاتبعوني منهنجي تابعداري ڪيو. پوء منهنجي تابعداري توهان جڏهن ڪندؤ، يحببڪم الله، الله تبارڪ و تعاليٰ جل جلاله و من واله منهنجي تابعداري جي صدقي ۾ توهان سان محبت فرمائيندو. ويغفر لڪم ذنوبڪم ۽ الله تعاليٰ جل جلاله و من واله منهنجي اطاعت ۽ فرمانبرداري جي ڪري توهان جا گناهه به بخشيندو. والله غفور رحيم بيشڪ الله تبارڪ و تعاليٰ جل جلاله و من واله معاف ڪندڙ ۽ رحم فرمائڻ وارو آهي. اها آهي ان آيت سڳوري جي معنيٰ جيڪا مان توهان کي تقريباً گذريل ٻه ٽن جمعن کان وٺي ڪري ٻڌائيندو اچان پيو. جنهن جو عام ظاهري مفهوم اهو ئي آهي ته امام الانبياء صلّي الله تعالٰي عليه وسلّم جي اطاعت ۽ فرمان برداري الله تعالٰي جل جلاله امن والو سان محبت جي نشاني آ. هر ڪم جي ڪا نه ڪا نشاني هوندي آ، علامت هوندي آ. ۽ اها علامت ئي ان جي سڃاڻپ جو نشان هوندو آ. الله سائين جل جلاله امن والو سان محبت ڪرڻ جي علامت آهي سهڻي نبي ڪريم جي فرمانبرداري. جنهن به ماڻهوء نبي ڪريم عليه الصلوة والسلام جي تابعداري ڪئي، ان شخص کي الله تعاليٰ جل جلاله امن واله پيارو سمجهندو آ، پيار فرمائيندو آ ۽ ان جو مرتبو ۽ مقام، درجو، بلند فرمائيندو آ. اڃا کڻي ٿورن لفظن ۾ ائين به سمجهو ته رب ڪريم جي ذات بابرڪات نبي ڪريم جي تابعداري ڪرڻ واري کي پنهنجي رضا ۽ پنهنجي عنايتن ۽ پنهنجي مهربانين سان نوازي، جيڪڏهن ان کي الله تعاليٰ جي ذات ولايت جو درجو عطا فرمائي ته اها ڪا وڏي ڳالهه ڪانهي ڪا، حضور صلّي اللّٰه عليه وسلّم جي تابعداري ڪندڙ کي ئي خدا تعاليٰ ولي بنائي ڇڏيندو آهي. الله تعاليٰ پنهنجي محبوب ڪريم عليه السلام جي ذات بابرڪات کان اڳ ۾ جيترا به نبي موڪليا هئا، انبياء عليهم الصلوة والسلام کي موڪلڻ جو مقصد به اهو هوندو هو ته امتون پنهنجي نبين جي زندگيء کي پنهنجي آڏو مشعل راهه بنائن ۽ انهن نبين جي طريقي تي هلي الله تعاليٰ جل جلاله امن والو سان پنهنجي محبت جو ثبوت پيش ڪن. پر توهان اسان سڀني جو عقيدو ايمان آ ته اسان جو پيارو نبي آخري نبي آ. سڀئي چئو صلي الله عليه وسلم. حضور ڪريم عليه السلام کان بعد ٻيو ڪو به نبي نه ايندو. جڏهن آدم، ابراهيم، نوح، موسيٰ، عيسيٰ، سوا لک نبي پنهنجي پنهنجي امت جا سردار هئا، پر الله تعاليٰ جي ذات بابرڪات اسان جي نبي ڪريم کي ته وري نبين جو سردار بڻايو آ. مسلم شريف جي هڪڙي حديث پاڪ آ، جيڪا الله تعاليٰ جل جلاله امن والو جي حبيب ڪريم عليه السلام جي هڪڙي صحابي بيان فرمائي آ، اها مان توکي ٻڌايان، ان مون اندازو لڳاء ته نبي ڪريم صلي الله عليه وسلم جو مقام ۽ سندن اطاعت ۽ سندن فرمانبرداري ڪيتري الله تعاليٰ جل جلاله امن والو وٽ اهم آ ته جڏهن الله پاڪ ان جي اهميت بيان ڪئي آ ته اسان بحيثيت مسلمان جي پنهنجي نبي جي تابعداري ضرور ڪيون صلات منهنجي سائينء تي بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم عليه. هڪڙو مسئلو توهان کي ٻڌايان ته مسجد شريف ۾ دنيا جون ڳالهيون ڪچهريون ڪرڻ منع هن. الله تعالي توهان کي اسان کي مسجد ۾ اچڻ جي توفيق فرمائي آ. اها ڪا معمولي ڳالهه ناهي. دنيا ۾ به. اوطاق تي انهي کي اچڻ ڏبو آ جنهن سان ٺاهه آ. جنهن سان ٺاهه نه هوندو آ ان کي اوطاق تي اچڻ نه ڏبو آ. جيڪڏهن ڪو ڀلجي کڻي آيو به ته چئبس يار تڏو آ چوانء ڪونه ٿو پر ٻيهر نه اچجان. آهي يا ناهي ادا؟ پر جنهن سان ٺاهه هوندو آ تنهن کي جيء جيء ڪبو آ، ٿڌا پاڻي پياربا، چانهه پياربي، کٽ سولي ڪري ڏبي، ڪرسي ڇنڊي ڏبي، ٻه گهڙيون هن سان ويهي ڪچهريون ڪبيون، اهو آهي ٺاهه ۽ محبت جي نشاني. ۽ ڀلا جيڪڏهن ڪو ائين آيو، تنهنجي دل به نه ٿي چوي، چونديس يار ٻيهر بس مهرباني ڪر اسان جي تڏي تي نه اچ، اڄ ڪونه ٿو چوانء، نه ته ٻئي ڏهاڙي ايندين ته ڇڄ ڌوڙ جو مٿي ۾ وجهندوسانء. آهي يا ناهي ادا؟ هي به ائين سمجهو الله تعاليٰ جل جلاله امن والو توهان کي اسان کي مديني واري سائينء جي صدقي گهريو آ جو پنهنجو در نصيب فرمايو اٿس. دنيا ته گهڻي پئي گهمي. پر جنهن کي رب ڪريم جي ذات بابرڪات پنهنجي در تي پنهنجي گهر ۾ اچڻ جي توفيق نصيب فرمائي سو وڏو خوش قسمت شخص آ. الله تعالي جل جلاله امن وارو جي پياري حبيب ڪريم جي ذات ارشاد فرمائن ٿا احب البلاد الي الله مساجدها. حضرت نبي ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي ذات بابرڪات ارشاد فرمايو آ ته مسجديون الله تعاليٰ جل جلاله امن والو جي ذات بابرڪات کي پوري دنيا جي ڳوٺن مان وڌيڪ پياريون آهن. احب البلاد، ڳوٺن ۾ پياري کان پيارو ڳوٺ يا پياري جاء ڪهڙي آ؟ مساجدها. رب سائين فرمائي ٿو ته الله سائين کي مسجديون وڌيڪ وڻنديون هن. هاڻي جيڪا شيء الله تعاليٰ جي ذات بابرڪات کي پياري آ، ان پياريء گهر، پياري جاء تي الله تعاليٰ توهان کي اسين کي، توهان کي اسان کي اچڻ جي توفيق نصيب فرمائي آ. پر جي اتي ويهي اسان وري پنهنجي عبادت ضايع ڪيون ته سٺو ناهي. جو مان انهي جي ڪري ٿو توهان کي عرض ڪيان ته اسان جا ڪي ڪي مسلمان مسجد ۾ سوير به ايندا آهن، اسان مولوين کان به اڳي، پر ويهي وري ڳالهيون ڪندا آهن دنيا جون. واپار جي ڳالهه ٿي، ڪا ٻني ٻاري جي ڳالهه ٿي، ڪا پاڻيء جي ڳالهه ٿي، ڪا هوڏهون جي ڪا هوڏهون جي. سرڪار دو عالم صلي الله عليه وسلم فرمائن ٿا، الله جي گهر ۾، مسجد ۾، توهان جڏهن دنيا جي ڳالهه ڪندا هو ته توهان جا عمل، نيڪيون، ائين چٽ ٿي ويندا آهن جيئن سڪيء ڪاٺيء کي باهه ساڙي ڇڏي. سڪل ڪاٺي کي باهه ڇڏيندي؟ پاڻ سمجهو ٿا. باهه رڳو لڳڻ جي دير آ، وو ڇيڙو وڃي ڪندس پوء جان ڇڏيندس. منهنجا پيارا دوستو عزيزو حضور صلي الله عليه وسلم جي ذات بابرڪات ارشاد فرمائن ٿا، الله جي گهر ۾ مسجد ۾ ويهو، قرآن پاڪ جي تلاوت ڪيو، قرآن نه ٿو اچيو، ذڪر الله جو ڪيو، ذڪر نه ٿو اچيو، مان محمد ڪريم تي درود پڙهو، حبيب جي ذات بابرڪات فرمائن ٿا، جي ڪجهه به نه ٿو اچيو ته خاموش ٿي ويٺا هجو، توهان جو چپ ويهڻ به عبادت آ. فائدو ته ڪيترو آ. مسجد جي لاء نبي ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، من مشيٰ الي المسجد، جيڪو به ماڻهو گهر مان نڪري مسجد ڏي هلندو آ. توهان مان ڪو گپچاڻي مان ٿو اچي، ڪو کڏڙي مان ٿو اچي، ڪو ٻاويهين چڪ جو ٿو اچي، ڪي ڄام صاحب جا ٿا اچو، ڪي منهنجا ادا سرور آباد کان ٿا اچو، مان ڏسان پيو پري پري کان ٿا اچو. اوهان نڪرو ٿا جمعو پڙهڻ ٿا وڃون، مسجد ۾ ٿا وڃون پيا. واهه منهنجا محبوب تنهنجي ذات تان قربان وڃان. حضور فرمائن ٿا، ٻانهو گهر مان نڪرندو آ الله تعاليٰ ملائڪن کي حڪم فرمائيندو آ، وک وک تي نفل جو ثواب لکوس. ڪيڏي ڀلائي آ. الائي ڪيتريون وکون هڻو ٿا. الائي ڪيترو پنڌ ڪيو ٿا، سيڙجو ٿا. واندا به ڪونه آهيو، زمينداري ڪندا هوندؤ، هارپو ڪندا هوندؤ، مزدوري ڪندا هوندؤ، پر منهنجا سهڻا توهان جي دل چوندي آ ته الله جي گهر ۾ وڃون، الله رسول جون ٻه ٽي ڳالهيون ٻڌون، هيانء ٺري پوندو. اٺين اٺين ڏينهن مڙئي دل تازي ٿي ٿي پوي پئي. ثواب ته ايڏو وڏو آ جو خدا جو قسم آ منهنجي زبان کي طاقت ناهي جو مان بيان ڪري سگهان. ايڏو وڏو الله سائين توهان کي اجر ٿو عطا فرمائي هن اچڻ جي ڪري. وڏو ثواب آ. پر وري انهيء کي نه ماڻهو تيلي ڏئي پاڻ ٻاري ڇڏي، فائدو ناهي. سهڻا، مٺڙا، اچ الله جي گهر ۾، ويهه خدا جي گهر ۾، پر جيترو ٽائيم ملئي، الله جو ذڪر ڪر، ٻيو نٿو اچي ته دل ۾ چئو الله، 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 الله. اهو نٿو اچئي چئو لا اله الا الله، اهو ته سڀ ڪنهن کي اچي ٿو، لا اله الا الله آهستي آهستي ويٺو چئو، پر اڃا به وڌيڪ. ته منهنجي حبيب ڪريم فرمايو آ، صلات سدائين پڙهو، اوهان جي صلات مون وٽ پهچندي آ، پر جمعي جي ڏهاڙي جي صلات گهڻي پڙهو جو مان پاڻ ٻڌندو آهيان. يوم المشهود آ، حاضري جو ڏهاڙو آ. اوهان جي صلات جيڪا جمعي جي ڏهاڙي جي آ، اها سائين فرمائن ٿا توهان جون سڀ صلاتون پڄنديون هن پر اها وري مان پاڻ ٻڌندو آهيان. دلائل الخيرات واري روايت آندي آ، اني اسمع الصلات من اهل محبتي. حضور ڪريم عليه السلام جي ذات بابرڪات فرمائيندا هن ته مان محمد مصطفيٰ صلي الله عليه وسلم محبت واري مسلمان جو درود سلام پنهنجي ڪنن سان پاڻ ٻڌندو آهيان. جلاء الافهام حديث پاڪ جي موضوع تي ننڍڙو ڪتاب لکيل آ، ابن قيم جوزيه لکيو آ، اهو فرمائي ٿو روايت آڻي ٿو، نبي پاڪ فرمائن ٿا، بلغني صوته حيث ڪان، منهنجو امتي محبت سان جنهن وقت ۾ منهنجي مٿان درود و سلام پڙهندو آ، هن جي درود ۽ سلام جو آواز بلغني مان محمد ڪريم وٽ پهچي ويندو آ. صلات پڙهڻ واري جو آواز مان وٽ پهچي ويندو آ. سائين مديني ۾ جاٿي توهان جو روضو آ اتي مسجد نبويء ۾ مديني جي شهر ۾ حجاز جي ملڪ ۾ مڪي جي شهر ۾ نه پاڻ فرمائن ٿا حيث ڪان منهنجو امتي ڪاٿي به هجي. مديني ۾ رڳو نه، سامهون رڳو نه، مسجد نبوي ۾ رڳو نه، پاڻ فرمائن ٿا، بلغني صوته حيث ڪان، منهنجو امتي ڪاٿي به هجي، شاهپور ۾ هجي، انڊيا ۾ هجي، احمد آباد ۾ هجي، ڪراچي ۾ هجي، پشاور ۾ هجي، بلغني صوته حيث ڪان، ان صلات پڙهڻ واري جو آواز مان محمد جي ڪنن تي پاڻ ئي پاڻ پڄي ويندو. هاڻي مان سمجهان ٿو ته تون جيڪو به هتي نه جمعي تي صلات پڙهندو آن، پنهنجي خيال سان پڙهندو آن يا منهنجي چوڻ سان پڙهندو آن، خدا پاڪ جو قسم آهي الله جو گهر شاهد آ ته تنهنجو اهو آواز مديني پهچي ٿو وڃي. حبيبن ڪريمن جي دربار ۾ آواز پهچي ٿو وڃي. ان حديث جي روشني ۾ هاڻي توکي ڪيڏو ثواب ملي جو تنهنجو آواز محبوبن جي دربار ۾ پهچي وڃي. ۽ ٻي به ڳالهه توهان کي ٻڌايان. ته ماڻهو جڏهن هڪ ٻئي سان ملندا آهن، حضور سائين فرمائن ٿا ته پاڻ ۾ ملو ته چئو السلام عليڪم. ڇا چئو؟ ٻئي جڏهن ملاقات ڪيو ته چئو السلام عليڪم. پر حضور فرمائن ٿا هيڏهون هڪڙو ماڻهو آيو، هيڏهون ٻيو ماڻهو آيو، السلام چوڻو آ. پر نبي پاڪ صلي الله عليه وسلم فرمائن ٿا، جيڪو پهريان سلام چوندو جنت ۾ پهرين اهو ويندو. افشوا السلام، حضور سي فرمائن ٿا سلام پکيڙيو، گهڻو سلام ڪيو. سلم علي من تعرفه، جنهن کي تون سڃاڻين ٿو، ان کي به السلام عليڪم چئو، پر جيڪو تنهنجو اڻ سڃاپرو مسلمان ڀاء آ، ان کي به السلام عليڪم چئو. پاڻ فرمائن ٿا، سلام چوڻ ۾ توهان ۾ محبت وڌندي آ، اوهان ۾ قرب وڌندو آ، اوهان جي دل جي اندر محبت جون جا گل ڦٽندا هن، اوهان هڪ ٻئي کان بي حجاب ٿيندؤ، هڪ ٻئي کي سلام چوندؤ، لازمي هن کي تنهنجي دل ۾ محبت پيدا ٿيندي ۽ ويچاري مون کي سلام چيو آ، چوندو ادا وعليڪم السلام. ته اهو محبوب سائين فرمائن ٿا هڪ ٻئي کي سلام چئو، هاڻي ڏسو. السلام عليڪم چوڻ سنت آ. ڇا آهي ادا؟ السلام عليڪم چوڻ سنت آ. پر جنهن کي السلام چئي ۽ هن ٻڌو ته هن السلام عليڪم چيو آ ته هن کي وري رد السلام واجب. وعليڪم السلام چوڻ وري واجب آ. سنت جو درجو ڪجهه هيٺ آ، واجب جو درجو ڪجهه وري مٿي آ. ائين کڻي سمجهو ته سنت به ضروري آ، پر واجب کان گهٽ، واجب ان کان وڌيڪ ضروري آ. منهنجي محبوب پاڪ عليه السلام فرمائن ٿا، السلام عليڪم چوڻ سنت آ ۽ رد السلام، سلام جو جواب موٽائي ڏيڻ، اهو واجب آ، ضروري آ. هاڻي مان تنهنجي خدمت ۾ عرض ٿو ڪيان ادا جنهن مهل تون چوندو آن اللهم صل علي سيدنا و مولانا محمد و علي آله و اصحابه و بارڪ و سلم يا چوندو آن الصلوة والسلام عليک يا رسول الله الصلوة والسلام. هاڻي تو صلات به چئي ۽ سلام به چيو. ڇا ڪئي؟ صلات به چيئي ۽ سلام به چئي. هاڻي گويا سمجهه ته تو سنت ادا ڪئي. سلام جو نبي سائين ڏي موڪلي ته ڇا ادا ڪئي؟ ۽ نبي سائين فرمائن ٿا رد السلام واجب، ان سلام جو جواب موٽائي ڏيڻ واجب آ. تو سنت پوري ڪئي، الصلوة والسلام عليک يا رسول الله ۽ نبي سائين فرمائن ٿا امتيء جو آواز مان وٽ پهچندو آ، پوء جڏهن نبي پاڪ وٽ تنهنجو آواز پهتو ته حضور فرمائي ٿو مون کي وري جواب ڏيڻ واجب آ. الله اڪبر يا رسول الله. محبوبن ڇا فرمايو ته مون کي جواب ڏيڻ ٿي پيو واجب. هاڻي تو ڇا چيو؟ الصلوة والسلام عليک يا رسول الله اي الله جا محبوب نبي تو تي صلات هجي تو تي سلام هجي. تو صلات ۽ سلام چيو، نبي ڪريم فرمايو اي منهنجا امتي تو تي وري منهنجي طرف کان به سلام هجي. هاڻ منهنجو محبوب نه اسان تي سلام چوي ته ٻيڙا پار ٿيندا يا نه ٿيندا؟ محبوب نبيء جي زبان مان سلامتي جو لفظ نڪري. منهنجا دوست، چوندا آهن ته الله جو نيڪ ٻانهو ڏسي ان کي هروڀرو به سلام ڪندو ڪر، ڇو ته نيڪ ٻانهي جي زبان مان وعليڪم السلام نڪتو ته تنهنجا ٻيڙا ئي پار ٿي ويا. هي ته نيڪ ٻانهي جي ڳالهه ٿو مان ڪيان، نه نه مان امام الانبياء جي ڳالهه ٿو ڪيان ته محبوب جي مٿان تون سلام چوين، حبيب توکي جواب ڏي، محبوب جي جواب جي ڪري گيرنٽي آ، جنهن کي مصطفيٰ چوي تون سلامت آن سو سلامت آ. الله جي حبيب جي زبان مان نڪري، تون سلامت آن، تنهنجي لاء سلامتي آ، تو تي سلام آ. بس امام الانبياء جا ايترا لفظ تنهنجي منهنجي ڇوٽڪاري جي لاء سند آهن. درود منهنجي حبيب تي بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد واله واصحابه وبارڪ وسلم عليه. هاڻي ڳالهه ٻڌو، مان انهي موضوع تي ڪونه ٿو وڃان، رڳو توهان کي احساس ٿو ڏيارايان ته توهان کي ڪمائي گهڻي آ. توهان جي ڪمائي ڏاڍي گهڻي آ، ڏاڍي گهڻي آ. گهران نڪرو ٿا، وکون کڻو ٿا، ارادو ڪيو ٿا، اچو ٿا، ويهو ٿا، انتظار ڪيو ٿا، قرآن ٻڌو ٿا، نبي جون مٿان صلاتون پڙهو ٿا، نماز پڙهو ٿا، وڏو ثواب آ. پر ڪچهري ڪري هر وڃائي ٿا ڇڏيو. دنيا جي ڪچهري نه ڪندا ڪيو. مسجد شريف ۾ الله جي گهر ۾ داخل ٿيو. توهان کي خبر آ ته دروازي کان اندر ڇا چئبو آ؟ اللهم افتح لي ابواب رحمتک و فضلک او منهنجا مولا تنهنجي در مان اندر وڃان ٿو، گهر ۾ داخل ٿيان ٿو. افتح لي منهنجي لاء کول ابواب رحمتڪ او منهنجا مولا پنهنجي رحمت جا در منهنجي لاء کولي ڇڏي. الله تعاليٰ فرمائي ٿو، تو مون کي عرض ڪيو، مان تنهنجي لاء رحمت جو در کولي ڇڏيو. خدا جو قسم آ، الله شاهد آ، مون رسول الله جي حديث پڙهي آ، پاڻ فرمائن ٿا، نمازي نماز جي لاء جيترو ٽائيم خاموشي سان ويٺو نماز جو انتظار ڪندو آ، خدا جي رحمت وڏ ڦڙي مينهن کان به وڌيڪ وسندي آ. وڏ ڦڙو مينهن وسندو آ نه، سانوڻي جو مينهن. محبوبن ڪريمن جي ذات فرمائن ٿا، انهيء کان به وڌيڪ الله جي رحمت انهيء ماڻهوء تي وسندي آهي، جيڪو مسجد ۾ خدا جي نماز جي انتظار ۾ ويٺو هوندو آهي. تنهنجي ڪري عرض اهو اٿو، مهرباني ڪيو، دنيا جون ڪچهريون نه ڪجو. مسجد ۾ ويهو، صلات پڙهو، ذڪر ڪيو، قرآن پڙهو، ڀلا جي ڪجهه نه ٿا ڪيو ته چپ ڪري ويٺا هجو، ان شاء الله تبارڪ و تعالي اهو توهان جو خاموش رهڻ به خدا جي رضا جي واسطي عبادت ۾ شامل آ. عرض پئي ڪيم مسلم شريف جي حديث جو، نبي ڪريم جي ذات جا صحابي مسجد ۾ ويٺا ها، هاڻي مسجد ۾ ويٺا ها ته ڇا ڪن ويهي؟ ذرو ڳالهائجي نه وا. ۽ ڳالهائجي به ڪهڙو جنهن سان عمل ضايع نه ٿئي، عبادت ضايع نه ٿئي. صحابي محبوب جا شاگرد ها. پاڻ ۾ ويهي ذڪر ڪرڻ لڳا، ڇا جو هڪڙي نبي هڪڙي شخص چيو ته آدم کي الله پاڪ پنهنجو خليفو چونڊي ملائڪن کان سجدا ڪرايا، آدم صفي الله آ، رب ڪريم جي ذات بابرڪات آدم عليه السلام جو وڏو درجو ۽ مقام فرمايو آ. هاڻي اها دنيا جي ڳالهه ناهي، اها نبين جي ڳالهه آ، اها به عبادت ۾ شمار آ. شاهه صاحب رحمة الله عليه فرمائيندو آ، يا هج پرين وٽ يا ڪج پرين جي پچار، انهن ٻنهن کان ڌار، شل قادر ڪنهن کي نه ڪري. يا ته محبوب دلبر وٽ وڃي ويهه، نبي وٽ ويهه، مرشد وٽ ويهه، ڪنهن نيڪ صالح ٻانهي وٽ ويهه، الله الله ڪرڻ واري وٽ ويهه، جي ڀلا اها پرينء جي توکي صحبت نصيب نه ٿي ٿئي ته ڀلا ڳالهه ته اها ڪر. حضرت پير سائين روضي ڌڻي رحمة الله عليه جي ملفوظات ۾ هڪڙو نقل آ ته ٻه هڪڙا ٽي فقير ها، اهي ٻئي فقير وٽ وڃي مهمان ٿيا. پوء جنهن مهل رات ٿي، جيڪو اوطاق ڌڻي فقير هو، انهي ان مهمانن کي چيو، ادا ڳالهه ٻڌي اٿو؟ چيائين، ڪهڙي؟ چيائين، يار مان آهيان مسڪين. توهان مهمان هو، مون وٽ آيا آهيو، توهان جو حق آ مان توهان کي ماني، ٻوڙ، ڀاڄي کارايان. پر يار مون وٽ اٿو ڪجهه ڪونه، مون وٽ هڪڙو ٽڪو آ. اڳئين زماني ۾ ٽڪا هوندا ها، ٽڪا، توهان نه ڏٺا، ننڍڙن وڏن ڏٺا. ٽڪو مون وٽ هڪڙو ٽڪو آهي، ٽڪي ۾ ٻه پئسا پوندا ها. اهو ٽڪو مون وٽ آهي، هاڻي هي ٽڪي جي چئو دال وٺي چان، چئو ته ڀلا ڏارو وٺي چان، چئو ته ڪا ٻي شيء وٺي اها رڌي توهان کي کارايان، ٽڪي مون ڇا ملندو؟ فقيرن درويشن هن کي چيو، ادا ڳالهه ٻڌ، ٽڪي مان اسان جو ڍؤ ڪونه ٿيندو، ٽڪو بزار ۾ کڻي وڃ، ڪؤڙو تيل وٺي آ، تيل وٺي ڏيئي ۾ وجهه، ڏيئي کي رات روشن ڪر ته روشني ۾ ويهي سڄي رات الله رسول جون ڳالهيون ڪنداسين. انهي مان پنهنجو پيٽ ڪونه ڀربو، ان مان پاڻ کي ڪڪڙ، پلاء، ٻوڙ ڪونه ملندا، انهي مان اسان کي گوشت، حلوا، سيرا ڪونه ملندا، پر هاڻي اهو ٽڪو جيڪڏهن تو وٽ آهي ته اهو ضايع ڪونه ٿا ڪيون، ان جو تون وڃ، تيل وٺي آ، اڳي بجليون ڪونه هون، اڳي بتيون ڪونه هون، ماڻهو ڏيئا ٻاريندا ها، اهو ٽڪي جو تيل هن ڏيئي ۾ وجهه ۽ ڏيئي ۾ وجهي اهو ڏيئو ٻاريون، پوء روشني ٿيندي، پوء ڇا ڪنداسين، ساري رات الله ۽ الله جي رسول جو ذڪر ڪنداسين. ڪنهن مهل ڳالهه الله جي ڪبي، ڪنهن مهل رسول الله جي ڪبي، ڪنهن مهل اصحابن سڳورن جي ڪبي. ڪهڙي مهل ويهي الله رسول جي ڳالهين کي مرشد جي تعريف ڪبي. ڇا جي لاء ته ڪامل مرشد جون ڳالهيون ڪرڻ به منهنجا دوست الله رسول جي ڳالهين جي برابر هونديون آهن. جيڪو نه ڪامل مرشد الله جو دڳ ڏسيندو آ. ان مرشد جون ڳالهيون به ائين اٿو. مان پڙهيو آ ملفوظات شريف ۾ حضرت روضي ڌڻي رحمة الله عليه فرمائيندا ها ته توهان کي روزانو کپي ته قرآن شريف جي تلاوت ڪيو. ڇا ڪيو؟ ڏاڍي چئو ابا. ڇا جي تلاوت؟ حضور صلي الله عليه وسلم فرمائيندا ها ته قرآن ڪريم جي روزانو ٿوري يا گهڻي ناغو نه ڪجو، ناغو نه ڪجو. آواز گهٽايو ٿورو. اڌ سيپارو نه ٿا پڙهو، ايمي پڙهو، ايمي نه ٿا پڙهو، هڪڙو پنو پڙهو، هڪڙو پنو نه ٿا پڙهو ته گهٽ ۾ گهٽ ٽي آيتون قرآن شريف جون پڙهو، ڇا جي ڪري ته قرآن شريف روز پڙهڻ سان قلب صاف ٿيندو آهي. قلب صفا ٿيندو آهي. منهنجا دوست عزيز اسان مسلمانن قرآن شريف پڙهيو ئي ڪونهي. جن نه پڙهيو آ انهن جي زندگي سمجهو ته ائين بيڪار گذري وئي. پر انهن کي کپي جيڪڏهن توهان جي زندگي بيڪار وئي آ ته پنهنجي ٻچن جي زندگي بيڪار نه ڪيو. اوهان کي مائٽن نه پڙهايو. اهو اوهان جي مائٽن جي ڳالهه هئي، توهان جي مٿان فرض آ توهان پنهنجي ٻچن کي قرآن پڙهايو ۽ اهو به توکي ٻڌايان جي تون پڙهيل ناهين نه ۽ تنهنجو ٻچڙو قرآن شريف پڙهي پوي ۽ تنهنجو پٽ قرآن جي تلاوت ڪري ته پٽ کي به ثواب پيء کي به ثواب. اولاد جي عمل ۾ پيء جو حصو آ. اولاد جي عمل ۾ پيء جو ڀاڱو آ. اولاد جي نيڪيء ۾ پيء جي ڀائيواري آ. اولاد نيڪي ڪندي، الله تعاليٰ جل جلاله من والوني صالح اولاد جو ثواب پيء ماء کي به عطا فرمائيندو آ. بهرحال عرض پئي ڪيم ته حضرت روضي ڌڻي رحمة الله عليه فرمائن ٿا ته روزانو تلاوت قرآن جي ڪيو پر جي تلاوت قرآن جي نه ٿا ڪيو ته پوء پنهنجي مرشد جا ملفوظات پڙهو. مرشد جا ملفوظات چئبو آهي جيڪي مرشد جون ڳالهيون، مرشد جا لفظ، مرشد جا پنهنجا زبان مان فرمايل الفاظ، اهي پڙهو ته ان منجهان به توهان کي فائدو پوندو. سائين جي ڀلا پڙهيل ناهيان ته ڇا ڪيان، قرآن به پڙهيل ڪونه هان، ملفوظات به پڙهي ڪونه ٿو سگهان. پاڻ فرمائن ٿا ڪنهن ٻئي پڙهيل کان پڙهي ٻڌ ته به توکي ثواب ٿيندو. بهرحال عرض ڪرڻ جو مطلب اهو آ ته ان الله پاڪ جي حبيب جي اصحابن مسجد ۾ ويهي دنيا جون ڳالهيون ڪونه ڪيون، نبين جون ڳالهيون ڪيون. ٻئي صحابي وري چيو ته الله پاڪ نوح عليه السلام کي خليفو بنايو، نوح نجي الله، ثاني آدم آ، الله تعاليٰ جل جلاله ومن والو نوح عليه السلام جي زماني ۾. طوفان آڻي ساري مخلوق کي ختم فرمايو، وري ٻيهر جهان آباد ڪيائين ته حضرت نوح عليه السلام کي خدا تعاليٰ ثاني آدم بنايو، نوح کي الله نجي الله بنايو. ٻئي وري صحابي چيو ته خبردار ابراهيم کي الله خليل بڻايو. ٻئي وري چيو ته الله پاڪ موسيٰ عليه السلام کي ڪليم الله بڻايو. وري ٻئي چيو ته الله پاڪ داوود نبيء کي خليفة الله بڻايو. وري ٻئي چيو ته حضرت عيسيٰ عليه السلام کي الله تعاليٰ پنهنجو ڪلمو ۽ پنهنجو روح الله بنايو. هاڻي اها ڳالهه پئي هلي، هڪڙو هو پيو ڳالهه ڪري، هو پيو ڳالهه ڪري، ڪچهري لڳي پئي آ. مسجد ۾ ويٺا آهن پر دنيا جي ڳالهه ڪانهي ڪا، الله جي نبين جي ڳالهه پئي هلي. بس اهي ڳالهيون ويٺي ڪيون ته مٿان حضور سائين اچي ويا. سبحان الله. سهڻو نبي سائين آيو. پر جيڪڏهن ماڻهو پنهنجي خيال ۾ هوندا هن ته ٻئي ڏي توجه گهٽ ڪندا هن. پنهنجي جو خيال ۾ ويٺا ها، محبوب جي اچڻ کي محسوس ڪونه ڪيائون، پاڻ چپ ڪري اچي مٿان بيهي رهيا. ٻڌڻ لڳا. هڪڙو پيو چوي ته حضرت ابراهيم ههڙو آ، ٻيو پيو چوي حضرت اسماعيل هي آ، ٻيو پيو چوي ته نوح نجي الله آ، ٻيو پيو چوي ته موسيٰ ڪليم الله آ، ٻيو پيو چوي ته عيسيٰ روح الله آ، سڀئي نبين جون تعريفون پيا ڪن. جنهن مهل منهنجي محبوب سڀني جي ڳالهه ٻڌي. ۽ ڪجهه ٽائيم بيٺا رهيا، هنن توجه ڪو نه ڪيو ته پاڻ بيهي بيهي پاڻ فرمايون السلام عليڪم. ڇا فرمايو؟ السلام عليڪم. ماڻهو وري چوندا آهن بابا يا علي مدد. سڄو ڏينهن پيو يا علي مدد ڪر توکي ڪير ٿو جهلي. پر سلام ۾ يا علي مدد نه چئبو. سمجهو ٿا الائي نه؟ سلام ۾ ڇا چئبو؟ چئو چئو ڇا چئبو؟ السلام عليڪم بس سلام اها شيء آهي. ان ۾ اڳيان يا پٺيان ٻي شيء ڪانه ڳلبي بس السلام عليڪم چئبو. باقي گهڻا ماڻهو ٻهراڙي جا بابا يا علي مدد هو چوندو بابا پير مولا علي مدد. توکي اسان يا علي کان ڪونه ٿا جهليون، ڀلين تون يا علي ڪر، اسين اهل سنت جا آهون، علي سائين کي به مڃيندا آهون الحمدلله، پر سلام ۾ السلام عليڪم چوڻ ۾ يا علي ڪونه چئبو. منهنجا دوست عزيز، ٻيو وري ماڻهن جي عادت آ، سلام ڪونه ادا ڀلي آئين ڀلي آئين ڀلي آئين. ادا ڀلي ڀلي پوء چئو اڳ ۾ چئو السلام عليڪم. اها پاڻ ۾ عادت بنايو اها ڳالهه سکي ڇڏيو. ٻيو ڀلي خوش خيرعافيت ڪرڻي آ ڀلي آئين جاء جي اهو آئين هزار دفعا آئين اهو ڀلي چئو پر اول چئو السلام عليڪم. الله تعالي جل جلاله امن والو جي حبيب جو السلام عليڪم چئو سڀني چيو وعليڪم السلام سڀئي اٿي بيٺا پاڻ فرمايو ويهي رهو. حضور صلي الله عليه وسلم جي حڪم سان سڀئي ويهي رهيا. پاڻ بيهي فرمائڻ لڳا، مان توهان جون ڳالهيون ٻڌيون آهن. هڪڙو ٿو چوي نوح نجي الله آ، ٻيو ٿو چوي ابراهيم خليل الله آ، ٻيو ٿو چوي موسيٰ ڪليم الله آ، ڪو ٿو چوي داوود خليفة الله آ، توهان مان ڪو ٿو چوي ته حضرت عيسيٰ روح الله آ. پاڻ فرمائن ٿا، هائو برابر مان ٻڌو آ، اهو ائين يا آهي، آهي، پر منهنجي ڳالهه ٻڌو الا وانا حبيب الله. الله اڪبر يا رسول الله. پاڻ فرمائن ٿا، مان توهان کان ٻڌو، اوهان چيو ته نوح نجي الله آ، برابر آهي، اوهان چيو ته دائود خليفة الله آ، برابر آهي، اوهان چيو ته ابراهيم خليل الله آ، اهو برابر آهي، اوهان چيو ته موسيٰ ڪليم الله آ، اهو برابر آهي، توهان چيو عيسيٰ روح الله آ، مان ٿو چوان آهي، پر منهنجي خبر اٿو مان ڪير آهيان، انا حبيب الله. حبيب الله سڀن کي ماري ويو. جيڪو الله جو حبيب آ. الله جو ڇاهي؟ حبيب چئبو آ محبوب کي. محبوب چئبو آ پياري کي. محبوب فرمائن ٿا برابر نبين کي خدا شان ڏنو آ. نبين جي خدا عزت ڪئي آ. نبين کي خدا مقام ڏنا آهن. پر الا و انا حبيب الله. خبردار ٻڌي ڇڏيو منهنجو مقام حبيب الله جو اٿو. هاڻي حبيب الله ۾ ۽ ڪليم الله ۾ ۽ خليل الله ۾ ۽ نجي الله ۾. ڪهڙو فرق آ صلات پڙھ ته ٻڌائيندو هلائين. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم تسليما. دوستو سمجهڻ جهڙي ڳالهه آ ائين ڪونه چئبو. ته ڪليم الله جو شان گهٽ آ، ڇو ته پاڻ اهل سنت والجماعت جي باري ۾ گهٽ واري ڳالهه ته آهي ئي ڪانه نه. هڪڙا چوندا آهن هو گهٽ آ، هو وڌ آ، ائين چوڻ به نبين جي توهين آ، نبين کي گهٽ نه چئبو. ائين چئبو ته فلاڻو فلاڻي کان مٿي، فلاڻو فلاڻي کان مٿي، فلاڻي جو درجو فلاڻي کان مٿي، ائين ڀلي چئو، باقي ائين نه چئو ته فلاڻو فلاڻي کان گهٽ. ڪي ڪي شاعر ڪڏهن ڪڏهن شعر ۾ چوندا آهن ته يوسف جهڙا نبي منهنجي نبي جا نوڪر هن. اها گستاخي آهي. اها ڇا آهي ادا؟ چئو چئو ڇا آهي؟ بي ادبي آهي. اگرچ حضور جو شان وڏو آ پر انهي وڏي شان جو مطلب اهو ٿورو آ ته وري ٻئي جي بيعزتي ڪجي. ٻئي کي نوڪر نه چئجي. نبيء کي نوڪر نه چئبو. شان اهڙو بيان ڪبو جو ڀلي شان جي واري جو ڀلي شان وڏو پيو بيان ڪر مٿي هلندو وڃ. منهنجا ادا شاعرن کي به جنهن کي خدا توفيق سٺي ڏي. شعر چوڻ به جنهن تنهن جو ڪم ناهي. هاڻي اسان جو رسالو نڪرندو آ مدرسي مان الهديٰ. اسان جي استاد هڪڙو مضمون لکيو، مان کي ڏاڍو وڻيو. مرحوم مهيسر تي، حاجي غلام نبي مهيسر، ان کي به خدا واهه جو قبوليت ڏني هئي. واهه جو مهيسر جي شعر کي ان چيو آ، ڪر ثنا کڻ قلم ڪاغذ مهيسر، لک ثنا لڄپال جي. بس ائين سبحان الله ايتري چئبو. مان ڪيڏو زور لڳايو آ توهان به چئو سبحان الله. کڻ قلم ڪاغذ مهيسر، لک ثنا لڄپال جي، رحمتن واري محمد، راڄ جي رکوال جي. سٺي ڳالهه ٿو ڪري نه سائين. معنيٰ ٻئي نبيء جي توهين ڪونه ٿو ڪري ته فلاڻو نوڪر آ، فلاڻو غلام آ، فلاڻو هيٺ آ. چئي ٿو ٻين سان منهنجو ڇا، مان پنهنجي حبيب جي تعريف ڪيان. کڻ قلم، چئي ٿو پاڻ کي ٿو چئي مهيسر پاڻ کي چئي ٿو مهيسر قلم کڻ، لک ڇا ڪيان؟ کڻ قلم، ڪاغذ مهيسر، لک ثنا لڄپال جي، رحمتن واري محمد، راڄ جي رکوال جي، رحمتن واري محمد، راڄ جي رکوال جي. اوهان به نبي جي تعريف ڪندو توهان کي به ثواب ٿيندو. توهان به چئو. کڻ قلم ڪاغذ مهيسر، لک ثنا لڄپال جي. کڻ قلم ڪاغذ مهيسر، لک ثنا لڄپال جي. رحمتن واري محمد، راڄ جي رکوال جي. او رحمتن واري محمد، راڄ جي رکوال جي. درود درود منهنجي حبيب تي بلند آواز سان. ڪلهه منهنجو جلسو هو سيٺارجن ۾. ڪلهه اتي ماڻهو هڪڙي مون کي چٺي لکي سائين حضرت بلال جي تعريف ٻڌاء. مون چيومانس بلال جي ٻڌايانء يا حبيب ذوالجلال جي ٻڌايانء؟ مان ته انهي جي تعريف ٿو ڪيان جنهن جي تعريف خود خدا ٿو ڪري. بلال به اسان کي حضور جي صدقي ٿو وڻي. جي ابوبڪر وڻي ٿو ته به مصطفيٰ جي صدقي، عمر سان پيار آ ته به مصطفيٰ جي صدقي، عثمان سان پيار آ ته به مصطفيٰ جي صدقي، جي علي سان پيار آ ته به مصطفيٰ جي صدقي. ها نه سائين، جنهن جي تعريف خدا ڪري، الله تعاليٰ فرمائيندو آ، ورفعنا لڪ ذڪرڪ، او منهنجا محبوب تنهنجو ذڪر مان رب تنهنجي ڪري بلند ڪري ڇڏيو آ. يا الله! منهنجو ذڪر تو رب ڪيئن بلند ڪيو؟ تون ته بي نياز آن، تنهنجي ذات وحده لا شريڪ آ، تون ته الله الصمد بي نياز آن، مان تنهنجو بندو آهيان، مان تنهنجو خلقيل آهيان، مان تنهنجو رسول آهيان، يا الله درجو مقام تو رب ڏنو آ، مان تنهنجو نبي آهيان، منهنجو ذڪر منهنجي لاء تو ڪيئن بلند ڪيو آ؟ الله تعاليٰ فرمائي ٿو، اذا ذڪرت ذڪرت معي، او منهنجا حبيب تنهنجو ذڪر مان ائين بلند ڪيو آهي جاٿي منهنجو نالو هوندو تاٿي تنهنجو به نالو هوندو. جاٿي حضور جو نالو هوندو تاٿي الله جو به نالو هوندو. جاٿي الله جو به نالو هوندو تاٿي لا اله الا الله سان گڏ محمد رسول الله. اشهد ان لا اله الا الله سان گڏ اشهد ان محمد رسول الله منهنجا دوست التحيات لله والصلوات والطيبات سان گڏ السلام عليک ايها النبي ورحمة الله بانگ ۾ چوندو آ اشهد ان لا اله الا الله ته وري مٿان چوڻو پوندو آ اشهد ان محمد رسول الله. ۽ فرمائي ٿو، اذا ذڪرت ذڪرت معي، منهنجا حبيب مان قرآن ۾ چيو آ، تنهنجو ذڪر مان بلند فرمايو آ، ڪيئن بلند ڪيو آ، جاٿي منهنجو ذڪر تاٿي تنهنجو ذڪر. درود درود صلات منهنجي حبيب تي. عرض پئي ڪيم ته ڪليم الله، خليل الله، حبيب الله ۾ فرق. ٻڌايان نه؟ منهنجي محبوب ڪريم صلي الله عليه وسلم جو لقب آ حبيب الله. ڇا آهي لقب؟ اهو مان. هڪ ته حديث مان اهو حاصل ڪيو آهي، حديث ۾ پاڻ فرمائن ٿا، الا وانا حبيب الله ۽ ٻيو خود قرآن ۾ آهي. يحببڪم الله جيڪا آيت هلي پئي. يحببڪم الله اي منهنجي نبيء جا تابعدارؤ، پيروي ڪرڻ وارؤ، توهان نبيء جي تابعداري ڪيو، نبيء جي صدقي توهان به يحببڪم الله اوهان به نبيء جي صدقي الله جا محبوب ٿي ويندؤ. نبي ته محبوب آهي پر توهان به نبيء جي غلاميء جي صدقي محبوب بڻجي ويندؤ. ادا جي نبيء جو غلام محبوب بڻجي ته آقا ته محبوب آهي ئي آهي يا ناهي؟ اسان وٽ دليل آ ته نبي سائين محبوب خدا آهي، ڪيئن محبوب خدا آهي جو قرآن به چوي ٿو ته حديث به چوي ٿي. بهرحال موسيٰ ڪليم الله آ، ڪليم ڇا کي چئبو آ؟ هو ياتينا علي طور سينا ويناجي ربه، ڪليم الله ان کي چئبو آ جيڪو گهرئون اٿندو آ، پنڌ ڪندو آ، جبل تي چڙهندو آ، طور سينا تي اچي بيهندو آ، بيهي عرض ڪندو آ، رب ارني انظر اليک، او مولا مون کي ديدار ڪراء ته مان تنهنجي زيارت ڪيان، پر ان ڪليم کي ڇا وردي ملندي آ؟ لن تراني، او ڪليم ڏسي ڪو نه سگهندين، اهو ڪليم الله آ، پنڌ ڀي ڪري، منٿ ڀي ڪري، ميڙون ڀي ڪري، هلي ڀي اچي، درخواست ڀي ڪري، پر وري رد ٿي وڃيس، منظور ڀي ڪانه ٿيس، اهو ڪليم الله آ. والحبيب هو الذي ينام علي فراشه، حبيب ان کي چئبو آ جو منٿ ڪونه ڪندو آ، انتظار ڪونه ڪندو آ، ستو بستري تي پيو هوندو آ، درخواست ڪونه ڪندو آ، پاڻ ئي پاڻ رب جبريل کي موڪليندو آ، جبريل مصطفيٰ جا قدم چمي جاڳائي عرش معليٰ تي وٺي ويندو آ. يا رسول الله. صلات سائينء تي. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم تسليما. ادا هاڻي مون کي ٻڌاء ڪليم ۾ فرق ۽ حبيب ۾ فرق سمجهه ۾ آيو؟ ها؟ ڪونه آيو؟ سمجهه ۾ اچي ويو نه سائين؟ ڪليم ۾ ۽ حبيب ۾ اهو فرق آ جو ڪليم الله درخواست ڪندو آ ديدار جي لاء اها رد ٿيندي آ. الله جو حبيب درخواست ڪونه ڪندو آ پر انتظار به ڪونه ڪندو آ. توهان ٻڌو آ نه معراج جي واقعن ۾ اڄ معراج جو واقعو ته ناهي پر ٻڌو اٿو اشارو ڪري ڇڏيان ته محبوب ڪريم جي ذات جڏهن جبريل جاڳايو نه ته پاڻ فرمايو ته جبريل ترس مان غسل ڪندس، ڪپڙا مٽائيندس، پوء ان کان پوء بيت الله جو طواف ڪندس، پوء سائين پاڻ فرمايو پوء نفل پڙهندس، پوء ڇا ڪندؤ؟ پوء دعا گهرندس، پوء هلندس. ته جبريل کي ته حڪم هو ته وٺي آ نه سائين. جبريل کي حڪم ڇا هو ته وٺي آ. هن کي خيال ٿيو ته جلدي هلي الله جي دربار آ. عرض ڪيائين يا رسول الله رب العالمين جي ذات بابرڪات جو حڪم آ محبوب کي وٺي آ تنهنجي ڪري ايتري دير نه جڳائي. منهنجي محبوب ڪريم ڪا وردي ڪانه ڏني. پاڻ رڳو ايترو چيون ته مان تڙ ڪندس، ڪپڙا مٽائيندس، طواف ڪندس، نفل پڙهندس، دعا گهرندس، پوء هلندس. جبريل چيوسين جلدي هلڻو آ، خدا جي دربار آ. منهنجا دوست الله پاڪ وٽان وري ٻيو آرڊر آيو، يا جبريل اطع محمدا، او جبريل تڪڙ نه ڪر، منهنجي محمد جي تابعداري ڪر. جيئن منهنجو حبيب چوي تيئن ڪر. جيئن منهنجو حبيب چوي، ائين ڪر، تڪڙ ناهي. جنهن کي گهرايو اٿم، اهو پنهنجي ڀلي مرضي سان اچي. ۽ منهنجو حڪم آهي، خذو زينتڪم عند ڪل مسجد، مسجد ۾ وڃبو آهي ته به غريباڻي حال سارو ڪپڙا ڌپڙا ڌوئي، تڙ ٻڙ ڪري، ڏندڻ ڪري، تيل ڦڻي، سرمو پائي، مسجد ۾ به سينگار سان وڃبو آهي. هي ته الله جي دربار ۾ ٿو اچي، ڇڏ ته حبيب سينگارجي اچي. ته منهنجا دوست عزيز! اوهان انهي مان اندازو لڳايو ته منهنجي محبوب ڪريم صلّي الله عليه وسلّم جيڪو حبيب الله آ، ان حبيب الله جو ڪيڏو وڏو مقام آ، ڪيڏو وڏو مرتبو آ، جو الله تعاليٰ جل جلاله امن والو حبيب پاڻ اعلان فرمائي، الا وانا حبيب الله، خبردار مان الله جو حبيب آهيان. ٻي حديث پاڪ ۾ نبين جي مقابلي ۾ پاڻ ڳالهه مزيدار چئي ٿن، درود پڙھ ته اها به ٻڌائي ڇڏيائين. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد واله وبارڪ وسلم وري ٻيو دفعو صلوات منهنجي حبيب تي. اللهم صل علي سيدنا مولانا محمد واله واصحابه وازواجه وبارڪ وسلم نبي ڪريم جي ٻي حديث پاڪ آ، پاڻ فرمائن ٿا آدم ومن دونه تحت لوائي وبيدي لواء الحمد نبي سائين فرمائن ٿا جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو آدم کان وٺي ڪري عيسيٰ عليه السلام تائين سڀ نبي مان محمد جي حمد جي جهنڊي جي هيٺان هوندا. حمد جو جهنڊو، ڇا جو جهنڊو؟ ڏاڍي جو ڇا جو؟ حمد جو. اهو ڪهڙو هوندو، ڪهڙي ڪيفيت هوندي، اها خدا کي خبر ٻي خدا جي رسول کي. ائين سمجهه ته محبوب فرمائن ٿا، حمد منهنجي هٿ ۾ هوندو. الله تعاليٰ جي حمد، تحميد، بيان، صفت، ثنا مان ڪندس. پوء ان منهنجي حمد واري جهنڊي جي هيٺان سڀ نبي اچي گڏ ٿيندا. سڀ نبي جوڙي جوڙ جهان جي جڏهن جوڙيائين، خاوند خاص خلقي محمد مڪائين، ڪلمو تنهن ڪريم تي چٽو چايائين، انا مولاڪ و انت محبوبي، ائين اتان ئي پو لکي ڏنائين ٻئي سرائون سيد کي. حبيبن جي ذات بابرڪات فرمائن ٿا، بيدي لواء الحمد، منهنجي هٿ ۾ حمد جو جهنڊو هوندو، آدم ومن دونه تحت لوائي، آدم کان وٺي ڪري عيسيٰ عليه السلام تائين سڀ نبي منهنجي انتظار ۾ هوندا. پاڻ فرمائن ٿا، مان پاڻ، محبوب فرمائن ٿا، مان پاڻ اڳتي وڌي جنت جو در کوليندس، جيسيتائين مان جنت جو در نه کوليندس، نبي به ٻاهر بيٺا هوندا. سڀ نبي ٻاهر بيٺا هوندا، ڪنهن به نبيء کي اندر اچڻ جي موڪل ڪانه ملندي، جيسيتائين منهنجو پير نه پوندو، تيسيتائين جنت ۾ ٻيو ڪو ويندو ئي ڪونه. محبوب جي رحمت جو درياهه جوش ۾ آ. پاڻ فرمايو ته اي بلال! چي جي يا رسول الله! تون مان کان به جنت ۾ اڳي ويندين. بلال روئي ٿو چي سائين مان؟ چئو ٿا ته ابراهيم نبي سوا لک نبي ٻاهر هوندا اڳ ۾ تون ويندين. جنهن کان نبي اڳ ۾ نه وڃن ان کان بلال اڳ ۾ ڪيئن ويندو؟ پاڻ فرمائن ٿا ها ها اي پيارا بلال تون مون کان به اڳ ۾ ويندين. يا رسول الله سمجهايو، پاڻ فرمائن ٿا منهنجي ابوبڪر کان به اڳي ويندين، عمر کان به اڳي ويندين، عثمان کان به اڳي ويندين، علي کان به اڳي ويندين، منهنجي فاطمة الزهرا حسن حسين کان به اول ويندين، پر مان محمد ڪريم کان به اول ويندين. او منهنجا محبوب مون کي سمجهه ۾ ڳالهه نٿي اچي، بلال جي اکين جا ڳوڙها وهن ٿا پيا، پاڻ فرمائن ٿا مان محمد ڪريم صلي الله عليه وسلم جنت ۾ پيادل ڪونه ويندس، پنهنجي ڏاچيء تي سواري ڪري ويندس. اي بلال منهنجي ڏاچيء جي مهار اڳيان اڳيان ڇڪي تون هلندين. در ته منهنجي صدقي کلندو، پر منهنجو صدقو اهڙو هوندو جو منهنجي صدقي منهنجو غلام اول ويندو. ٻڌا سهڻا جنهن کي سائين نوازي. آ گيا جب موج ۾. قطري سي دريا ڪر ديا، پڙ گئي جس پي نظر، بندي سي مولا ڪر ديا. محبوب جو رحمت جو جراح جوش ۾ اچي ته غلام کي الائي ڇا بنائي ڇڏي، ذرڙي کي بنائي ته آفتاب بنائي، قطري کي بنائي ته سمندر بنائي، اها منهنجي آقا جي مهرباني آ. اي مسلمان! انهي آقا جي غلاميء جي لاء رب توکي دعوت ٿو ڏي. ان ڪنتم تحبون الله جيڪڏهن توهان الله سان پيار ڪيو ٿا. فاتبعوني يحببڪم الله رب تعاليٰ قرآن ۾ فرمايو آهي ته منهنجي محبوب نبيء جي غلامي اختيار ڪيو، ان جي تابعداري ڪيو، ان جي سنتن تي هلو، ان جي طريقي سان پيار ڪيو، ان جي شريعت کي چنبڙي پئو، جيڪو منهنجي محبوب جي شريعت کي چنبڙي پوندو الله سائين فرمائي ٿو يحببڪم الله ان سان مان رب پيار ڪندو آهيان. اسان جي مٿون لازم آ ته اسان پنهنجي نبي ڪريم عليه السلام جي اطاعت مڪمل اطاعت ڪيون، اهڙي اطاعت ڪيون جو منهنجي محبوب ڪريم جي ذات خوش ٿين. محبوب ڪڏهن خوش ٿيندو؟ تڏهن خوش ٿيندو، مان توهان کي اڳي ٽئين جمعي تي ٻڌايو هو ته حضور فرمائيندا هن مون کي توهان جا اعمال پيش ڪيا ويندا هن. تعرض علي اعمالڪم اعمالڪم پاڻ فرمائن ٿا توهان جا عمل مان محمد وٽ پيش ٿيندا هن، اوهان جون نمازون، روزا، حج، زڪواتون، پر ٻيا نيڪي جا ڪم، بڇڙا، ڪنا، سڀ مان وٽ پيش ٿيندا هن. حضور فرمائيندا هن جڏهن مان توهان جون نيڪيون ڏسندو هان ته خوش ٿي دعا گهرندو آهيان، پر جڏهن توهان جا گناهه ڏسندو هان ته روئي ويهندو آهيان. الله تعاليٰ جي دربار ۾ دعا گهرندو آهيان ته مولا منهنجي امت کي گناهن کان بچاء، منهنجي امت کي ڏوهن کان پاسي رهڻ جي توفيق نصيب فرماء. ادا جيڪڏهن اسان جا عمل نبي سائين وٽ پيش ٿين، نماز پيش ٿئي، سنت پيش ٿئي، نفل پيش ٿئي، جمعو پيش ٿئي ته ڪيڏا سائين خوش ٿيندا، پر جي اسان جون بدمعاشون، جوئائون، حرام، شراب، گلائون، گندگيون ۽ ٻيا ڏوهه پيش ٿين ته نبي سائين ناراض ٿين، پوء ادا جي نبي ناراض ٿي پيو ته اسان جي واهه ڪهڙي آ؟ پنهنجي شفاعت ته رسول الله ڪندو نه، ان کي اڳي ئي ڪاوڙايو ويٺا هونداسين ته پوء ڪم ڪيئن هلندو؟ ڪاوڙايو سهڻي نبي کي نه، محبوب سان پيار ڪيو، محبوب جي اطاعت ڪيو، محبوب جي فرمانبرداري ڪيو، نبي سائين جي سنتن سان عمل ڪيو، ان مان اسان جي لاء دين جي به ڀلائي آ ته دنيا جي به ڀلائي آ. محبوبن ڪريمن صلي الله عليه وسلم جو پيارو صحابي حضرت امير عمر سڀ چئو رضي الله تعالٰي عنه ڪعبة الله جي طواف جي دوران جنهن مهل حجر اسود وٽ آيو آ، ان کي چمي ڏبي آ، طواف جي دوران چمي ڏبي آ، بوسو ڏبو آ، جنت جو پٿر آ، ڪعبة الله جي ڪنڊ ۾ لڳل آ، پر واهه امير عمر تون امت کي سبق ٿو ڏين، چوي ٿو يا حجر انت الحجر انت لا تضر ولا تنفع او پٿر تو ۾ نه ڪو نفعو آ نه ڪو نقصان آ، اڄ مان امير عمر توکي هرگز هرگز چمي ڪو نه ڏيان ها، پر اڄ مان توکي انهيء جي ڪري چمي ٿو ڏيان جو مون پنهنجي هن اکين سان ڏٺو هو جو محمد مصطفيٰ توکي چمي ڏني هئي. ڪنهن چمي ڏني هئي؟ الله جي حبيب. پوء جڏهن حبيب الله توکي چمي ڏني آ ته اڄ عمر کي به ٻي واهه ڪانهي توکي چمي ٿو ڏي انهيء جي ڪري ته رسول الله جي چمي توکي آيل آ. ۽ اها به حديث اٿئو ته جيڪو حجر اسود کي چمي ڏيندو قيامت جي ڏينهن تائين ڪروڙين پد ۾ ماڻهو چميون ڏيندا لها عينان و اذنان قيامت جي ڏينهن انهي پٿر کي الله ٻه اکيون به ڏيندو، ٻه ڪن به ڏيندو ۽ ڳالهائڻ جي زبان به ڏيندو. اهو پٿر نالا کڻندو، منهنجا مولا! هي فلاڻو حاجي فلاڻي سال آيو هو، طواف ڪيو هيائين، مون کي چمي ڏني هيائين، تنهنجي نبيء جي سنت پوري ڪئي هيائين، اي مولا! مان سفارش ٿو ڪيان ان کي جنت ڏي وٺي وڃ. حضور صلي الله عليه وسلم فرمائن ٿا، انهي پٿر جي به شفاعت قبول ٿيندي. ادا پٿر سڃاڻندو ڪنهن کي؟ ڏاڍي ته چئو ٻڌئون اسان به حاجي صاحب کي. ڪنهن کي سڃاڻندو؟ ڪير سڃاڻندو؟ اڇا سڃاڻندو. پٿر حاجي کي سڃاڻندو ۽ نبي امتي کي ڪونه سڃاڻندو. عقل عقل ڌاريو عقل ڌاريو اهي ملان توهان کي گمراهه ٿا ڪن ملان توهان کي واٽ کان پري ٿا ڪن ادا جي پٿر حاجي کي سڃاڻندو جو هڪڙو دفعو چمي ڏني اٿئيس ته خدا جو قسم آ جنهن نبي سان تو لو لڳائي آ جنهن تي ڪلمو ڀريو ٿي سو توکي پري کان سڃاڻندو. پنهنجي امت کي محبوب سڃاڻندو. ابو اما نه سڃاڻندئي، ڀائر ڇڏي ويندئي، يار مائٽ مٽ ڦٽي ڪري ڏيندئي، ڪو به توکي ڪونه سڃاڻندو، پر سڃاڻندو ته آمنه جو لال سڃاڻندو. نبي ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا ته مان سڃاڻندس، هڪڙي نشاني به سڃاڻندس. يا رسول الله ڪهڙي نشاني هوندي تنهنجي امت کي؟ پاڻ فرمائن ٿا غرا محجلين، منهنجا امتي انهن جا پنج ئي عضوا ائين چمڪندا جيئن پنج ڪلياڻ گهوڙي جا.